نابي أمورنا داتا مالا لسزح سبنا انت زي حقوس كوخة انت تسأل عنخة كم تستتصبية تزيت أنا حكوخة زبلي نحنا ديك سوات حدا نجر نمفتاو نمزلان بزعبات نجر تسمع عنا نجر يخون إن رد قالوا من جدي فلتتنا بالطعم يتصلوا زلوا يخون مبر تخكلنا وسانا أيقونة نقابلنت بالطعم نفتوه ما حزانا زخانة سب مزيو إذا سب زي بالطعم يتصلوا بالطعم مثل جو سبي انتيلنا أبكن دتصبو غيرنا محساب بات نسو زبالنا سمعيت حماق سابيا مثل شوي نسو كوم أسلا زبالنا نوعو كندوغمينا نجمر مبزحتنا إذ نجر إذا أقات إمنا يخوني يخون مبر اتساب صبو غيرنا انتفلتنا يو ويك قريبنا مس نردو أبو زلنا سمعيت ملؤ بملؤ إزغيار وين تسألوا وين فتوى اتتخكلنا وسانة شعينا نقبره نحنا أوالدون بزعبات صوتها وفتوى زلنا الرائية بالطعمي كابرحو قينا فيل كي جبرنايو ولا حدا نجر بزعبات صوتها وفتوى ولا عين فلت وي بسمعنا يتقرايك خون خير جينا خلو كم زخون يغلي إلنا بجنكت بحسب تراي بزعبات صوتها وفتوى زلنا الرائية بالطعم اتناتنا كامناتكم دخمي نسخاتكم دما كابانا زدخمكم تخونلو أبتقاكم زلا قال سأن مرداكمي نايلوم ملأختي حانتو قال بزعبات صوتها وفتوى توي قدمنا بعرات مخادا زلوا جنكتن حسابن كم يجيركا كم تردون بقليل كتأمنا وي كتردأ وي دما بتنات كمان قدي كتريو كم تخيل تجبرا نسخات أرايخا أنا دما أوالد قد نركب مقبارن زج أنقن انتاي زبلك نقركمي نسخة دما نزل بمفلات بمرداء ناب تقبار كتقاتينا تي حساب هيفن مساهم زلهم كم يعلهم دحندهم مقع بدحن ناب channel مساهم من دابلكو أبز channel حدش انت لهم سابسكرايب كتقبرو نتباب بجيزيز فنو لكم فيديوهات بقليل نمركب دما نتانايك أجل ملك أو قوايكم سناي مكتتال قدامي كلاتنا أوالد زج أنقنا جينا ناب حدا ودي بناي فقر السمعيت مقرب مس نجمر إتاقوال كتفت وكان أبطقها مخان مس جمرت حدا زسك فعل لالو انت زي العلو اندابلت تجنقلو بزعبات صوتها وفتوتي مغنياتو إزعلها لزي تتلاعيلو بحنساب ندايك الزبل ترقمي زهبا حدا مصنعت خمس بلو حانتو قال أب عسرة دقيق بزعبات صوتها وفتوت تحسبها نسخاتكم دما أبسا 30 دقيق بزعبو تحسبو بزعبهم ما يفلتني بزعبانا قد إذا ما صنعت زي حق إلى أي أمني أفكاريت كانت خوينا كتفتوى كانت جميرة قد بركز إذا ما صنعت زي حق خون خيلي مع عسكوني العلو يخون نزار استزبل جنكاتي حزايو نمنتاي زبل نزيهم زقصلو نتبتات نرأى يخون مبر نسخاخ تقبر زلكا أفكاريتا يا يفتوى إيه بعلت بيتا يا مسقات صوتها وركب كجبر يدلي اتبل انت خوينكا بقلت اختزارة ربول عليكم مسقا كندز زعاكل صوتها وركب كجبر إدلي اتبل انت خوينكا بقلتي كتزارة زلكم صباح نقول أب حدار مسقاتكم كل زبالة زحقوس نايت صوتها وفتوة هيوت متان كلوكم انت دليكم كتزارة ربول بقلتي حسابنا حساب تلاوات ولي إزقباكم سلازي نسخات فرح انت خوينكا نسا بكم زعينة جنك التأتو انت خوينا لو من مسخة بنتقان نتك تعلل بزعبات صوتها وفتوة كل عالم كله حج بحنساب ندايك الزيكونة انتي دا بزعبو زلوا الرائية كالا أبنتات اندام تأخاك خون غيل بزعبات صوتها وركب انتي كم تحسب بزعبو كتسمع كلا انتي عينة سمعت كم تسمعها كتحاتت تغيلها جن كاب بحنساب ندايك الزبل حساب وزاك خون الله كاب كم زعينة حساب كاب كم زعينة جنكت نت أخت وزق تحجزات خيل نسخيخة نمزقون بزعبا نايصوتا وفتوت هيوتكم بنت عنت مساخة دليا دس زبالة ركب كهلوا متان كتزاراروا اللي يزلكم كالاي كلاتنا والد بزعبا نايصوتا وفتوت كنحسب نكلنا جنكت زقبرلنا وينا بحسب زقتونا زفتنا يودك نسؤنو إنا وهي قد فنا دو يزبل سقاتي مبزحتو إجيزي فقرا وركب مستجمرة شعو زجمر صوتا وركب نت فقرا وركب يصنحو يزبل قمت يبلي ويدما كينا فقرا وركب جميركم كي تمرعهم صوتا وركب قبرو زبل حساب فتسي ما يدقفوني جن كلاتنا زتفلالي الرأي سلازلنا أبز حساب كي نسمع معنا خلينا اتزحاشة نفقرا وركب كم زقصل عود زقبرقن تمرعهم مستجمرين حانت قال إذا سقات وي فرحات سلازلوا ولا خطقبر تدلي بقليل مساخنا بعرات كتكيدا إلكا أي تحسب كبري كابز وسد مفل لا يحشن كتبلون تخيليا كابز فرح الناس أتوت عصب دما نسخيها أنت دا بزعبات أوتا وركب علال تجميرو نزراب تفرحها ناب كمز درجة أنت بتسح دما
ክትكسركا ወይ ክትسئنكا سلازي تدلي نابز علال زغت مت أي تدلينا إزي كبيت ጭንቀት ይዝገብረላ ምክንያቱ ነዚ ነገር እዚ ክትገብር መጀመርያ ብጣዕሚ ብዛዕባ ርግፀኛ ክትከውን ኣለዋ ክትኣምነካ ኣለዋ ካልእ ድማ ብዛዕባ ኣብ ጾታዊ ፍትወት ዘለዋ ኣረኣእያ ኣሎ ኣነ ቅድሚ መርዓ ኣይገብርኒ ዝብል መትከል ክህልዋ ይኽእል እዩ እዚ ዕላል እዚ እንተተላዒሉ ድማ ብዘይ ምርድዳእ ከም ትፈላለይ ትፈልጥ ንስኻ ድማ እንታይ ዓይነት ሰብ ምዃንካ ብዛዕባ ዘለካ ኣረኣእያ ግልጽ እዩ ብምዝርራብ ብዛዕባ እዚ ነገር እዚ መፍትሒ ክትረክብ ትኽእል ኢኻ ይኹን እምበር እቲ ዝዓበየ ጭንቀታ ንዓኻ ከይትኸስረካ ወይ ከይገድፈኒ ዝብል እዩ ስለዚ ካብዚ ጭንቀት እዚ ካብዚ ሓሳብ እዚ ክትወፅእ ክትገብራ ትኽእል ኢኻ ኣጸቢቓ ከም ተኣምነካ ብምግባር ቃል ኪዳን ብምግባር ዝተፈላለየ እምነት ዝገብረላ ነገር ብምፍጣር ብርግጽ እዚ ወዲ ዝናተዩ ኢላ ከም ተኣምን ምስኡ ዝኾነ ነገር ክገብር ይኽእል ኢላ ርግጸኛ ተዘይኮነት እዚ ጭንቀትን ሓሳብን ኩሉ ግዜ ምስኣይ ተዘይኮነ ኣሚና ጠራያ ናብ ጾታዊ ርክብ ተኣቱ ግን ክትርዳኣላ ዘለካ እምቢላ ተኣብያትካ ክትከስራ ዘይትደሊ ጓል እንተኾይና እቲ ቀንዲ ምኽንያታ እዚ ፍርሒ እዩ ሳሳይ ድማ ብጣዕሚ ዘጨንቐና ናብ የእሞሮና ዳተመላለሰ ዘሕስበና እንተ ዘይሐጎስክወኸ እንተ ጸላኣንኸ ከምቲ ዝተጸበየ ተዘይጸናሕኩኸ ዝብል ብናይ ሓቂ መንነታ ከም ዝፈተኻያ ከም ዝተቐበልካያ ረጓትኹን ቀጣንትኹን ብዘየገድስ ምናልባት ኣብ ኣካላታ ከተርእዮ ዘይትደሊ ስምብራት ይኹን ከም ዘላቶ ከም ዝተቐበልካያ እዚኦም ነገራት እዚኦም ኣፌክት ከም ዘይገብሩኻ ከተእምና እዩ ዘለካ ብብዙሕ መንገዲ ክትገብሮ ትኽእል ምክንያቱ ከምዚ እንተጌርካ ቀልጢፉ ነፃነት ከም ዝስማዓን እምነታ ይኹን ርእሰ ምትእማና እዩ ዝልወጥ ዋላ ዕላል ጀሚርኩም ፈቃደኛ ኮይና እዚ ነገር እዚ ዝሕዛ እንተኮይኑ ብድሕሪ እዚ ስግኣት እዚ እዩ ዘለዋ ኮንፊደንስ ትስእንያ ምሳኻ ናብ ዓራት ከይዳ ሙሉእ ብሙሉእ ያሐጉሶዶ ገለ ነገር ደስ ኣይብሎን ዝብል ጭንቀትን ሓሳብን እዩ ዝገብረላ ምናልባት ዝሓበአቶ ነገር እውን ክህልዋ ይኽእል ግን ንስኻ ብመንነት ድዩ ወይ ከም ዘላቶ ከም ትቕበላ ክደጋግመላ ትኽእል ኢኻ ልዕሊ ጾታዊ ፍትወት ካልእ ኣገዳሲ ዘሐጉሰካ ነገር ከም ዘሎ ከተረጋግፀላ ትኽእል ኩሉ ግዜ ግን ዘጨንቐና ነቲ ንፈትዎ ወዲ ተዘይሐጎስና ይኸ ዝብል እዩ ርክብ ምትጀመርና ዝመጽእ ነገር ንሓንቲ ጓል የጨንቃ እዩ በዓልቲ ቤትካ ከይተረፈት ዝብል ዘለኹ ስለዚ ዘጠራጥር ከም ዘየለ ሕጉስ ምዃንካ ከተረጋግፀላ ኣለካ ነፃ ተዘይኮነት ደስ ዝብል ናይ ጾታዊ ርክብ ህይወት ክህልወኩም ኣይክእልኒ ምሳኻ ምቾት ከም ዝስማዓ ብጣዕሚ ኣገዳሲ ሰብ ንሳ ምዃና ከም ዝስማዓ ምግባር ስራሕ ኣለካ ራብዓይ መብዛሕትና ጭንቀት ዝገብረልና ሓሳብ ኮይኑ ካብ እምሮና ዘይከይድ ብዛዕባ ጾታዊ ርክብ ጭንቀት ዝገብረልና ቅድሚ ናብ ጾታዊ ርክብ ምእታውና ዘጨንቐና እንታይ ምዃኑ ትፈልጡ መብዛሕትና ጾታዊ ርክብ ንገብሮ ንዓኻ ንምሕጓስ ኢልና ኢና ርግፀኛ ኮይነ ክነግረኩም ዳርጋ መብዛሕትና ኣብ ናይ ጾታዊ ፍትወት ህይወት ንኣትዎ ነቲ ወዲ ንምሕጓስ ኢልና ኢና ንስኻ ከም ተሓስቦ ይኮነን ወይ ድማ ልክዕ ከምቲ ናትካ ናይ ሓጎስ ስምዒት ይስማዓና ማለት ኣይኮነን ኣፍቃሪይ ወይ በዓል ቤተይ ብኣይ ሕጉስ እዩ ዝብል ንዓኣ ዝያዳ ሓጎስ ዝፈጥረላይ እዚ ባህሪ ናይ ደቂ ኣንስትዮ ክኸውን ይኽእል ነዚ ኣተሓሳስባ ዝግን ንስኻ ክትቀይሮ ትኽእል ኢኻ ንዓኻ ከይትኸስረካ ወይ ኣባኻ ዘለዎ ሓያል ፍትወት ዝተልዓለ ንዓኻ ንከይትኸስረካ ኢላ ብዙሕ መስዋዕት ክትገብር ትኽእል እያ ነገራት ምሽፋን ምሕብሓብ ተፈጥሮና ስለ ዝኾነ እዩ ንስኻ ግን ከም ቀሊል ነገር ጌርካ ብምርኣይ ናታ ስምዒት ከም ዝዛይድ ጌርካ ኢኻ ትሓስብ እዚ ትኽክል ኣይኮነን ክዕረዝ ዝከኣል ነገር እንከሎ ንምንታይ ንሳ ትጭነቕ ስለዚ ኩሉ ትገብሮ ነገር ንዓኻ ንምሕጓስ እዩ ብዛዕባ ገዛ ርእሳ ስምዒት ብዙሕ ግዲ የብላ ናታ ስምዒት ድማ ጽቡቕ ተዘይኮነ ከምስል ከም ዘላ እንተተዓዚብካ ክትርዳእላ እዩ ዘለካ ምክንያቱ ንዓኻ ንምሕጓስ ትገብሮ ነገር ስለ ዝኾነ ነፃ ክትከውን ከምቲ ንዓኻ ዝስማዓካ ዘሎ ስምዒት መታን ክስማዓ ትሕግዛ ትኽእል ንስኻ ኢኻ ሕጉስቲ ዲኻ ኣብዚ ነገር ብኸመይ መንገዲ ኢኻ ሕጉስቲ ትኾኒ ኢልካ ሕተታ ከምዚታት ዓይነት ሓሳብ ንሓሳብ ምውህሃብ ከተምፅእ ትኽእል ኢኻ 900 ናይ ሓበሻ ኣዋልድ ብዛዕባ ጾታዊ ርክብ ዘለወን ስምዒት ንዝፈትዎኦም ወይ ኣፍቲ ወዲ ዘለዎን ክብሪ ንምርኣይ እዩ እምበር ከምቲ ንስኹም ተሓስብዎ ከምቲ ናታትኩም ስምዒት የብልና እዚ ንዓኣ ዘጨንቕ ነገር እዩ ንዓኻ ንምሕጓስ ቀዳምነት ስርሓ ስለ ዝኾነ ንስኻ እውን ማዕሪኡ ንዓኣ ንኸተሐጉስ ስቓይ ትብዕ ምሳኻ ስለ ዝደቀሰት ልክዕ ከማይ ተሓጊሳላ ኢልካ ጥራሕ ኣይትሕሰብ ስለዚ ሓሳብ ንሓሳብ ተለዋወጡ ክዕረን ክስተኻኸልን ዝኽእል ነገር እዩ ኩሉ ግዜ ግን ዘጨንቐና ነገር እንተሃልዩ ከመይ ክሐጉሶ ይኽእል ዝብል እዩ